أزول ذينا، أزول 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 ذا حمايان، أزول فلاكنت، أزول فلاون. Eh ben voilà, à l'attendant de الحقم قطاسيدونا les maquisards, les vrais Kabyles, je suis fier de vous. C'est pour ça que en ce moment j'arrête pas les lives. Et tapotage au maximum. Allez, on commence par le dernier titre qui est en train de faire vraiment carton un peu partout. Bravo pour tous les Algériens qui m'ont soutenu. ومازال مازال la promo هذه تنبدي hein. Eh ben c'est magnifique, c'est beau. Les élections, c'est pour bientôt. Allez, on écoute la chanson et après نهضر في منا. حد هو شطح بومان. تغلي وانتي كرهان. تنمرث نون. Je suis vraiment joyeux. زريض. Je suis en train de vivre ces derniers jours قوت la joie inimaginable. الحمد لله، الحمد لله يا ربي. قرنا كيتفالها ثبر ثفاث اطاس السوفري غاية اطاس اكد يقجناكي. C'est 2019، وحدي وحدي الجهاد ولي غير وذرار. Eh oui, mais le résultat, ça a donné. الساقي c'est pour ça مقرت كان مقرت مقرت une vision الصح وزري غير مي خدم la chanson هاكيك ça allait être un succès pour la Kabylie, la Kabylie تفغيوك pour rejeter ces terroristes سي ثمورت القبايل. وزري غير je vous ai félicité bien avant le 7. Bien avant le 7, parce que je sais faire des bons constats, je sais faire des bonnes analyses. أساقي إبانت. Mais un grand merci يكون وين زيغو تقاردي مرة ال silence pour rien تراجوم la bonne occasion pour s'exprimer باش كنا تنترمى الحيط، باش كنا تعفسم، باش كنا تركضم، باش كنا تحسب من ذي قجال. باش سمحتي mais je suis obligé de parler comme ça, je dois utiliser leur langage pour qu'ils comprennent mieux les choses. C'est des abrutis, c'est des ratés de la société. On doit leur parler de cette manière à ces gens-là. Sinon, وفهم ارثورا ولا فهم حقا هذا كل صار ربي يرضى اللي يبدو وساقي ولا quelques lives نسن. Je me suis dit, mais est-ce qu'ils sont normaux? La question que je me pose aujourd'hui, est-ce qu'ils sont dans leur état normal? Je ne pense pas. Ça me traverse même pas l'esprit. En plus, كون يقول كنت نتقم masse اما بوراوشيش تفكام de l'image d'une Kabylie vraiment démocrate, d'une Kabylie vraiment très très avancée. ترم ثمورت القبايل غلاصليس ثمورت كرهن تم حقراني ثمورت qui n'est pas raciste. On n'est pas des racistes, on accepte tout le monde. Mais on doit s'imposer aussi. On existe. نكوني القبايل نسعى تمسليتنا تنا كن إذن بوسي تعبوط قمتنا. Alors ثانية ونا ثانا يرى يرى ال drapeau algérien وايو لما جي روح كان يرى او تعدي راس ال drapeau algérien امحاه لا ما تعدى. J'arrive pas يا الرب شغلو كفار j'arrive pas تنغا les modérateurs سفقت سفقت ليون اكي دي زاد كشي ليون دي زاد كشي دي زاد ديك ساكن دي زاد نيكس راس la photo نفرح دينا تفضي مالك. Alors يتمثل تخدم تفكا تخدم مدين démonstration de taille يراس نكون قلا ذا كنت فوتي كفوتي غير لي مازال كذا يتفوتي aussi tout le monde qui sont en train de voter en masse, tous les Algériens. مازال le 7 la démonstration كني غدا 60%, mais واقيلا غالضغشي تروح دروس دروس الى قد 80% et ça sera un vote vraiment historique, historique pour éradiquer tout ce mouvement ديال الجزائر. نقضع سنا مسلاين وين دي هضرنا دي روح رقليها ثورا الا قاس نقض عليه دي les instances internationales دي l'ONU, ils auront plus jamais la chance. المروك déjà تبدا après la visite عبد المجيد تبون تذكريتن ثورا تكملت نتذكر définitif. l'Israël كيف كيف، les Émirats كيف كيف. allez هوديا بلا لي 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 قليعه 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 غنقارو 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 قبل هذه تشار البوس اي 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 شحال فرحه ما تني داوين l'aéroport يتمثل les sacs poubelles sur la tête. Quel plaisir, quel plaisir, ça sera une joie. Je vous ai promis ضبالن promis ضبالن صغور يا راه دارني كان دار تيخدم comme je l'ai toujours dit. Alors rendez-vous le 7, rendez-vous ne pas manquer, mes chers amis. الا قد سيدي مدري تاعك الساقي plutôt يظل ولا غلي live نسان الساقي اغلين دا في الطاوس مسكين la chanteuse طاوس تي فيكون دي كلش تي فيكون ذي كلش دي القرايه دي الفهمه دي الركزه تغليد فلاسي وتقرناس ملكه شاكولا ملكه كلا قد تسين مذا انت اقول يوتي تسمي مانيش تقرا ولا حاشاكم تقرا ولا يظل سيلي غاس الناس كون دروحاو الا ما نصيد الله يظل دي ال live الناس كون تروح دار مونريال ايدا في devant la salle تستوت سلموس bien sûr حارب راب شيخ حارب راب كتسلموس كتصرصاص كتسكلش دار براب دار براب المخيس يغلق ذاك تينا ils se la jouent politiciens زعما. وحق ربي وحق ربي وحق ربي وحق ربي. ما زمرغ même نفكر un poste de femme de ménage. Tous mes respects pour les femmes de ménage. Arrête de te la jouer. سمانة كاع دار لو كان وقادني لنا كندير ال mouvement وين حرشن دين دينا من نكمل راح تكستي غطا تقرقون ال live تنيا سيكوري تكسارا وكتشم غير على ثمورث ما يكس 87 bis. Ah oui, ويقاد ناس تشكاع ما كنا ثمورث سعينا دونيت ويذاك يا الخباثه يا الحركه وإذا سعينا راه دونيت ويذاك وإذاك لول كان كان وريفانا كي دان ديك باكي لومو. Ah oui, وكاد ناس نتقارن ماشي داير كاز وتفوق ثارع روح تفوتي خاصو تفوتي مرا الي يكونوا en masse devant les bureaux de vote باش كن au niveau des instances internationales كوني دوالين تفدم خاطر وكاد نسكري راه وزمرنا voter, c'est tout à fait normal, mais marquez votre présence, mais c'est comme si que تفوتي مثال غنشرح devant les bureaux de vote. Ça sera vraiment génial, ça sera magnifique. نكوني نحواج مثلا وندفزو ولا نحواج les vidéos. Merci, merci pour les cadeaux, merci مثلا, merci beaucoup. نحواج نكوني les vidéos راه يقيم دي les archives يروح l'extérieur زريغ l'extérieur تبع نيركول. C'est pas un petit pays راه عندي nos élections présidentielles, mais rien n'empêche لو كنا ن publier les vidéos. عقلا نربح à 21 نفيتي الجنازه هاي خلاص. Ils n'auront plus la chance ni l'occasion de parler. هكا شويه ونتسعدي غنوض الشيطان ونتسعدي على فيديو نخالتي الطاوس الطاوس تنميرتي مع زوز ولكن مقارا تفحليت اي راه ماركي لي سبو مجاهد j'ai rien à dire. هذا اللي سبو مجاهد راه غادي ندير لها في الحركه jamais de la vie. جا كانت والعرض تزوير راسي قاد جازا دابا تسالي دوكا لي وادي لي en place باش نخمم débat العالي. ماشي ايت احمد كيلا ثاني خمديو l'invitation والسين غير ايت مثلا والعرض تيتساليا السلامة غدي العبد غيقدرن العبد غيقدرن القبيله دي توالين ال live. ثانميرت ايما ميرو سميت سوليض mais كايدين est-ce que vraiment ça veut dire تحسوض امك تخميموض نغ تخميموض امك تحسوض dans ta vie c'est كيف كيف اكن تخمم ما غير تحسو casse-toi انفاس معليش ولا شاشو دي خساره. نزران دايت اوك شي تيصبان d'accord. كمل اولي كاميروس ستيزط ذ الحرمه. Bien sûr, bien sûr كما اول غورك كان la tendance تقلبها غير ناس نزولي الغاشين كان la tendance تقلبها la vidéo كين la vidéo كين طاوس دي العنان ونجيريت ماشي وحدي خاطر c'est pas évident. الحبابي واك اثماثني وثني هذا غير كل جيريت كان وكذا غير كل وسنتجا ثلا بريد وكنا غادي نينو لا ماشي نكوني القبايل surtout. الزول مرة في الاول. الو oui الزول في الاول الزول اميروش الزول فرزيزوي ثرجو كان وليد حمد ابرا كيديو غاديك تشيني ولا ثانيه ونداكي ارجو افرزيزوي je vais te mettre comme modérateur غدعاونوض ذي العناية تكسر كاين الربوجة كون سارة السر. OK bloque في مانيك bloque c'est ton droit bloque وتنحواج غير ni comme fan ni comme je ne sais pas, même pas comme ami ياك ولاش كني غاس انت شحال هي on n'est pas frères, on n'est pas frères, on n'est pas frères. رونا سو سينيالي هيك ما عمروش. Ah oui, bien sûr. اش نتخدم. J'arrive pas à te mettre comme modérateur, je sais pas. Qu'est-ce qui se passe là? أرجو كان les trois points. أرجو. Voilà, rajouter comme modérateur. Allez, vas-y, tu es dedans. Ok. عيد حمد après والغوراك مازال متر بركان مازال حبابنا دالين الكل نكتقلب على فيديو كي نطاوسو العرض سنسلسل فرحه سيدي مسكين الناديني تيقرحان با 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 مانيفيك هاتانو فيغتيد ترى تيدهكي غاتنداكي فوالا. هاي تحمد اول غور كاكما la vidéo تهكا، tout va bien. أزول مارا في اللوان، أزول عميروش، أزول ليكم مثلا إفرت زيزويت، أزول لو كي قاذي أراد ياسن ينفقاونا السلعة الحرمة، أزول لي قاذي تكومونتيين. أين الهان، j'espère que vous allez bien. أساكي أوند نتعود راه le live نعميروش، c'est un live de respect، c'est un live familial. Alors نحوج راه les gros mots، la vulgarité، إكادي سخسارن، vous êtes pas dans le live، أكون bloqué. Le propre mot du sens bloqué، ça veut dire enterrer، et quand on enterre quelqu'un، il n'existe plus pour nous. تنمير في الأول، merci. تنمير تمقرانت. ايوات مثلا نغوسي لان دي فيسبوك، خاطر لانو كاع غادي تبان دي فيسبوك aussi. عطين la page كاين فيسبوك تكماسين تغال تكماسين تغال شي طاح على عقلوش طابوتي توسي دينايت مثلا سالي تمليح la page كاين. ورديه غزول فلام عباس فيصل، ازول فلاك، ازولوك فلاونا كوكو كوكو كاع لان دي تيك توك، كاع لان دي فيسبوك. سمحتي، je dois gérer les deux، mais je suis là pour vous. Voilà، انسعد والي فرزي زويث après ياسين بوتين غادي نسل في مرني الطواس. ازول فلاون déjà fou ياك نقارن، ياك نقارن هضرنا قيم. زابرودي ذي غيان جواب جدنا غولا كي حشا غيول هضرنا قيم قمني غم ثمغارين داهين فرنسا تسقطو نوشن تار ذاكي ورجيني ونا ورجينا ولد ما سمعتو. اشو تخدمني ملكة، اشو تخدمني طوسي ظلي. ورجي ما اميروش نكون يوك ديريا ياك. Au point، au point، au point. اثين بان كيني سمحي يا جماعه، الهل débat كوداك كيني اثين كشما ديال ال politique، معليش. ايه كينات ياسمينة مسكينت يا quelques années en arrière مسكينت les a défendus. الطاوس سميت اساكي خمن la vidéo نطاوس، سمحي ما يكزمها والو ما خاطر يسال معنا. اساكي خمن la vidéo نطاوس اسمي دنا يتشاتي دنيف دي اللي سبو مجاهدين اللي غدي la salle الا رشيد نتالو قاسي اسمي ديوسا رشيد در فرنسا غادي يجمع سوردين ديال دي تي كيو 5 راح كاين المد كان داغنا غاس باطل pour aider cette chaîne يسدر داكي يساولا نغدا نحضر نروح نحضر. Oh, bon, on a parlé de tout. Après, à un moment donné, le sujet, c'était Naïma Salhi, mais كما كل قبيل، طوسي تشاتي دنيف. ترى شو سنان، تظلم بلي من la secte les islamistes. تنا طاوس نيك ما إلا فرحات ذا terroriste، نكيني تامطوثيس. تنا في c'est pas dans le but pour soutenir le MAK تشاتي دنيف، خاطر الوقت نجعلي تاك ذا قبيلي ماشي ذا حركي، نتا ذا حركي. أركازايا وينك القبايل غالكيرا ورسالة زال ساكي باش نهضر في اللاس نغاد نهضر كودس. Voilà، alors يضل غالي فلاس غالي في ياسمينة ملكة ملكة ملكة، c'est une politicienne، je m'en fous. ملكة je la défends jusqu'à la fin de ma vie، mais تزمري ماني سوسي ملكة ما تحضر la chanteuse ام ثم ام ياسمينة pour la critiquer، pour la traiter de tous les noms يار دي les lives وتسحين راه كملا والي كذا ناس كي تشربوا لا ساكا سندنيني تي قرانين. اي ما ماروش مثرو مركض سناكي كلبر سناكي زغل نغلا. Exactement. ورجيني يون هاو مازال تفك هذا هو شتي جينا زعما تفك دي دين دوكا par exemple ايدي ناس غاسي يون ناس نكينيو je suis pas du MAK، صافي كي ماشي ذا قبايلي. ماشي ذا قبايلي كتشيني، bien sûr، bien sûr الا ماشي دنا اجوكا نكينا خاطر ولا تشمغ les lives نزن كاين تشمغ les lives نزن juste كنا ندفدو كان débat كي شي histoire كلش direct ماشي تجي كتهضر ولاش c'est-à-dire الباكينغ ويسير la base، il a pas de base. اما اطاسي غير ثورة باللي الجزائر الدولة الجزائر جال ثغرو من النونات ثغرو من تخفزتني السجاد يبس دخل الشكارة توات بلاستيك. كني جالنا وزرنا ربليا les FF qui ont fondé l'Algérie. C'est ماشي كان c'est des génies, c'est-à-dire 200 سنه خمنا 200 300 سنه, c'est-à-dire وذ تكريين l'État algérien سوا خدم c'est la base كاش المعنى c'est la base نغانا موثني ركاز ديذا من شهادة ركاز sans citer de noms سوا ناس, c'est-à-dire ولاش ركاز روح زعما شي شنو وين نفكيون الاستقلال ناكا تاريخ هادي هضرا نقول الاستقلال سي من سدرع درع. وليد اللي داك ماليد. فهمتي؟ C'est-à-dire نقول نسعى la base malgré هذا الصح, malgré هذه les problèmes ديال الدولة غادي لي طريقة غادي لين, mais jamais تغلي الجزائر. كنت بغوتي لي تسوى ثاني مازال بالك هذا ناخذ ال pouvoir ذين السلام غرا السلام ثورا. Tout le monde a compris de quoi il s'agit, qu'est-ce qu'on doit faire de ce pays sur le plan économique, hein, et sur le plan démocratique. شكرا امنوغ علينا عدان, ça c'est le premier point. Mais ما الا قالنا غننا mais داخل نكا كاين غير chose, يعني سمحي كان سمحي كان كما ثورة ما خدم les analyses افين خدم الربراب ذي التسعينات دوين خدم ويكا وفيغد j'ai plus de respect وإذا كنت التسعينات ولا ويكا ذاكي, parce que وإذا كنت التسعينات ورحنا ري وين ثيموراتي برانينا ذا غوثنت نا غادا غنغنت انو غنا في l'idéologie نسان ثلاث الدولة ريمو كان سن صار يطلع il mérite beaucoup de respect. الو كان الوقت التسعينات طردق avec ال Maroc وقادنا كل ندق ذراري فان contre l'Algérie دين دورنا في ال Maroc دورنا في المالي في اسرائيل n'importe quel pays ديالنا l'Algérie, parce qu'ils sont nationalistes, ils aiment leur pays. Mais وقاد كاع يدفعون وقاد ils ont aucun respect. ارنو تشي طاح حوالي كتسعدي غلا فيديو كاع سنين غاكو على الخير يمزا وتمثلنا غير لانداكي. اميروش. Oui. كينيو هضر غاسن كتشمو ثيك ولا من داك ولا كاك débat كاك كتشمو غورسن جي سي شطح المخ نسيت l'histoire les preuves كلش وكاين راهو ندير الحاجة والله وديك زرا يتسللنا والله هي ثمثل كيلو تسارم غير والله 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 ور تقول لهم لو كانت هذه يقول العسكر الجزائر ضا كون ربي لا من الدول اللي ما يعجب هذا تحلا تغال ما تندم ماشي هذا انت ما توالي ما تسنادي ما كيكي يون جون هذا توالي ما كيكي السفمار خاطر زاد شاون يضرون لا مورث ماشي كانت تفضل تغال زري تكميشي. Exactement, تروح دي سقفانه ما كاين سني هذه la chanson تروح دي سقفان exact. خاطر العسكري الصح. Bien sûr. جندي مسكين غير ما شان نجيبو كرنا الجزائر نانتات. Il y a des lobbies qui nous foutent la merde partout, partout dans le monde. اش قارني ان نجتمورث كنا غيهوا mais إلا تويغ الجمارة الفرق غير الحاشاكم الزويلة كي غير تعيشين في فرنسا كيمش كي كازان كي كاش نسميه. Exact, يعني وكلا لان قاش نهضر في langage نسن langage يفهم le plus facilement. Ouais تابوتي ثايت مثلا نحب السيرة ديال انا نون افرد زويتا كما شفو فواليك مولا شو غيليف اسنيني الزولاك ايوالي دي كماثنا شعبان متر بركان يتحمد ثاني روح ياسين بوتين دي لعنين ونس نرث ensemble تجميلت ايولت مثلا طاوس la chanteuse اف la vidéo كي خدمه كاين تسكا بحري ثورت voilà. Oui. La vidéo je pense pas que je puisse participer à Knigerez. Je viens de rentrer de Kshawiya, نروح نكويت حمد. On a nettoyé un peu un live les anti-kabyles. نعتب شوية نشوفوا ثلاثة بينا apparemment l'autre live connaît pas vraiment la politique. Donc نروح nettoyer سيد نجيس ال live juste des Algériens ما روحت معايا ونهار ساعية ساكيني ça fait plus 3 heures كوني ولا غير على غش طاحو كيبي بات زمرتن وين ما تقدش من القديش الهام داين فرحن c'est magnifique. Oui, en fait, l'enjeu là, c'est que. Dans les lives كويسين نتسانيمي كني وكاد نظام ils peuvent plus monter. نوثني وكارسن كان donc c'est toujours les mêmes qui reviennent. عيان كما نسن déjà عيان وكارسن فانا d'extérioriser شويه. Leur problème نغلقسنا كثيبورا ما تص قمدوكا اللي خدم les lives تبع دوكا بريد سنين تنميرتن وانت مقرانت. Vous méritez vraiment un grand hommage. C'est ça le message que je voulais transmettre. Bon, heureusement, parce que nous faisons l'hôte du live, c'est quelqu'un de très compréhensif, il a vite fait de comprendre l'enjeu. Voilà. هضرت في les détenus, ناس les détenus وليدي ما كنا ماشي نكون اثنين خلقا les détenus ils sont entre les mains de la كون وزن يبونا الحبس كون يهضرن في اللسن السلام غاس نتوفغا وين نخدم راه السلام غاس ديفا وين يخدم السلام غاس يخلص voilà لين كاين يتفرغ راه يطيسو غربال. هضرت les problèmes la Kabylie, الناس les problèmes la Kabylie, ils n'ont rien de spécial par rapport aux problèmes de tous les Algériens. هضرت كيفاش تهضر ils ont fini par لينا يفرن parce qu'en fait يمكن يقارن اختي دقيقه سما الناس عندها تهضر في la division تمورت تقبايلي تمورت تقبايلي. الناس il y a une population qui s'appelle la population kabyle ولاش le peuple kabyle, nous les avons poussés jusqu'au dernier retranchement ذاك فغند alors سبانت فغند طاي طاي عيني عيني كم كيقارنكن سوف الناس finalement تبانم بلي والفاليريا الي سوف باش دينا عميروش داغن روح les paramètres la modération داكلك كساستاكيني mise en sourdine pendant une minute parce que des gens pareils, ils n'ont même pas à écouter. Ah non, il faut les bloquer direct. وين يطيح il faut le bloquer direct ولا sourdine خلاص ثورا c'est définitif. Je ne veux plus les voir même en tant que spectateur. تبلوكي راه عميروش جيت كسور. لا في الحوايج غير tu crois que je viens كاين تيك توك كاين شوي maquisard وتايشي غير تيك توك كاين bloque جديد وتحوايج غير والله c'est. Après, bon, la suite du live, c'est toi qui as tracé le sujet à débattre. Donc, vous allez هذا الشيء اللي نفرد نلحق لك شمت c'est en fait l'internet, voilà. تنميرت نون alors زولا كور في الاول كلمه اللام هاد السلس اشنرث تجميل تيطاوس ابراوند نفكوال كل يوم سنوباس اما تربركان تاكا بحري ثورت la vidéo كي تخدمك spontanément ذا قصر كان سي العقل ميتيتا هاتا ها القبيل عندما تلم دربعة غمار للدونيس voilà تا فيديو تمشطحت ايوا كنا دا répondre اكرا العباد ايوا كنا زندينيغ. Apparemment, mon appel à voter pour le candidat sortant, qui est Abdelmadjid Tebboune, ça n'a pas plu à certains cerveaux de moineaux. Voter est un droit et un devoir. Et ça fait de moi une citoyenne algérienne et non une séparatiste. Bravo. Voter, c'est aussi rendre hommage à mes parents qui ont libéré cette Algérie souveraine. D'accord? Tingoros, ne pas voter, c'est déposer vos idées séparatistes. Les idées de séparatistes et diaboliques. Ne pas voter pour mon pays, c'est un manque de respect aux millions de shahids. Paix à leur âme, gloire à nos martyrs. Bravo. L'artiste que je suis, je préfère un président élu par son peuple et non un président autoproclamé par ses supplétifs. Ok? C'est mon droit à voter. Voter là. Je suis libre à خدمة أكني هو ثين غروس أزدا répondre إمالكة ثانينا إديو دار نسميو سيدار الدروة أمالكة ثانينا مالكة شكولا. J'ai pas envie d'insulter ni d'être vulgaire أخطر la vulgarité العباد لكن نسوارا والفهيمة راه يمكن الحمد لله يا ربي تمطوثي غران تمطوثي فهمن voilà donc تمطوثي تقدرون. أطاسي يدير قمن سي مولانيو إمولانيو خير إمولان نون نك خير قمات ون خير تيستماتين نون كنيسينا ما طوب الناس ماذا جدرمي ما يبدد داتي تقبل غسل قد محسي غار قوبي ويصفى عقلي سكن غدو ذميو أون يلان دركاز أثني لان تنطوث ودار قمارات فير ليكرون هاد سكنا خنفوشي سنا غادي سكنا خنفوشي سادي كيسمي سكاتي تفكي عن كينيا. اوكي فوطي الشهي هواية. شوي كابيل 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 شي الجيريان الجزائر تمورتيو امشيو نقرا توجور الجزائر دابا يما غير تيدي حلال ملكة ثمينة اتسوبريمي لا فيديو تخدمو جني جامي ايتي افيك فرحات جني ديفوندي لا سماكني درقم ناعمة السالتي اكني ديفوندي نوك القبيلة في تيكلت. اكزاكت. Je n'ai jamais été avec le MAC et je ne le serai jamais. D'accord, Malika Thanina, c'est ton droit, fais ce que tu veux de ta vie. نكيني jamais اللي راك ذا الماك، اويني يزران ذا الماك، اويني قوانا الكارطه وذا الماك، اويني كزران اديريغ ذا الماك. وتسرقي مغارة هادي اللي دركز نغ تمطوط اي ديسكان لابونمون ينو ادي سكان لاديزيون ينو من الميس وقتها فنجان القهوة يتسن. Avec tout mon respect, القبيلة في تيكلت et tous les partis politiques qui existent. Je vous respecte مثلا. Mais كيني aussi تقدرم. Je suis algérienne، نك تقبيليت. لولا غد تقبيليت هاد مثلا تقبيليت تنا غاس تقبيليت رقم غاس تقبيليت كلشي تقبيليت. ماشي الجيريان ينو الجزائر بني ميتي يحل كمينا كم قدرنا فهمتك. Gloire à nos martyrs. Voilà, gloire à nos martyrs. القبايل احد حنو في لون نسطر جبار مادو ذاك يدير قمن. J'ai honte à votre place. Le niveau il est trop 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 bas ذاتيا.